ڪفن. ناحق جهڙا نصيب اسان جي ڀيڻ جا ۽ ڪارڻ بڻياسين اسان رابيل. سوٽ، ماروي جي ميار جو ڪارڻ ته توهان آهيو، پر هڙ وڃائي هنجون هارڻ سان ڇا ورندو؟ رهندو درد دل تي وٺي دل جو ڪمزور ٿي ويندين. منٺار، مون کان به تنهنجي مايوسي برداشت ڪونه ٿي ٿئي. رابيل، مون کي مايوسي وڻ ويڙهي جيان وڪوڙي ويون آهن. وهمن جا ٿوهر وڻ بڻجي اندر ۾ ڦٽي پيا آهن ۽ ٿوهر جي ڪنڊن اندر چيري چاڪ ڪري ڇڏيو آهي. چاڪ ٿيل دل رت ته روئيندي نه. سوٽ، ڇا منهنجي محبت به تنهنجو مرهم نٿي ٿي سگهي؟ تنهنجو پيار ته جياري ٿو رابيل، نه ته مارويء جي ميار کان موت ڀلو هو. اهڙي زندگيء کان هزار ڀيرا هڪ موت روح کي راحت ڏيان. ته پوء منهنجيون ٻانهون ڳچيء جو هار پائي، اکيون بند ڪر ۽ محبت جي آغوش ۾ گم ٿي وڃ، ته جيئن گذريل وقت جون غلطيون چاهيندي به توکي ڳولڻ نه سگهن. منٺار، مون کي به محبت جي چنڊ تي چڙهي هلڻ جو ڏاڍو شوق آهي. اکيون عشق ۾ آليون، دل در در ۾ چور، من وهمن ۾ ويڙهيل. هي منٺار سڀن سان ساٿ نٿو نڀائي سگهي رابيل. منٺار، گذريل وقت کي ڪوئي جي تري ۾ وجهه ۽ منهنجي محبت جو قدر ڪر. مان تنهنجي رابيل آهيان منٺار. رابيل، تون منهنجي سوٽ به آهين ۽ روح جي راحت به. منٺار تنهنجي محبت ۾ هر درد وسارڻ جي ڪوشش ڪندو. منٺار، چاچي کي چئو ته بابا سان ڳالهائي شادي جي تاريخ پڪي ڪري. هاڻي منهنجو توکان سوا گذارو ڪونه ٿو ٿئي. منهنجي دل ٿي چوي ته مان هاڻي تنهنجي ڪنوار ٿيان. تون منهنجي من جو ٺار آهين سوٽ. منهنجو گهوٽ ٿي. ۽ منهنجي من جي هر مراد پوري ٿي ويندي. اڃا ته سوڳ وارو ماحول آهي گهر ۾ رابيل. بابا روئي راتيون ٿو گذاري. ان سان شاديء جي ڳالهه ڪيئن ڪيان مان؟ ڏکن کي خوشيون ختم ڪنديون آهن منٺار. اڱڻ تي دولهن جا ددڪا ٿيا نه ته ڏک ڏور ۽ خوشيون اڱڻ تي نچنديون نظر اينديون. الله اهو ڏينهن آڻيندو جو خوشيون واپس موٽي اينديون. رابيل، تنهنجي هٿن تي ميندي ۽ مان به موڙ ٻڌي. کنڀو جهڙو پائي، ڳاني واري ٻانهن لوڏي، پلون جون ڳنڍيون ڳنڍي، واپس توکي ماڻي موٽندس رابيل. ڇوري، ڀاڳي، توکي ڪيترا ڀيرا چيو اٿم ته مون جي منهن تي نه پوندي ڪر. چاچي، مون کي ڪهڙي خبر ته توهان ٻاهر ٿا اچو، نه ته مان ڪم ڇڏي ڪمري ۾ هلي وڃان ها. رات جو پنهنجي سر تي موت ڇو نٿي وجهي ڇڏين؟ ڏينهن جو ڪم ڪرڻ ضروري آ؟ رات جو ڪم ڇو نٿي ڇڏائي ڇڏين؟ چاچي ايڏو ناحق نه ڪيو، مان به ته هڪ زنده انسان آهيان. وري وات ٿي هڻي. ها ٻڌاء وري تون ڇا ٿي چوين؟ ها ٻڌاء مان تنهنجي هٿ ۾ نه ٿا رکندس ها ٻڌاء ٻڌاء مون کي چوڻ ڇو نٿا نه. هلي مرن نه مار ڪمري تي وڃ ڪمري وڃ وڃي ڪمري جي ڪنڊ ۾ پنهنجن جي لاء ڳوڙها ڳاڙ. اسان کي روئي نه ڏيکار. وري ڇو ٻار ڪڍيا ٿي؟ ڇو ٿي روئين؟ اوهان جي نصيبن تي. ته پوء هي سڄو گهر ڇڏي منهنجي آڏو ڇو ٿي روئين؟ وڃ. وڃ وڃي ڪنهن ٻي ڪنڊ ۾ وڃي پار ڪڍ. مان ٽي وي ٿو ڏسان مون کي پريشان نه ڪر. ٻيا ڏس نفرتي نگاهه سان ٿا ڏسن پر تون به ماروي کي مارڻ جهڙا ميڻا ڏئي ٿو ڳالهائين. منهنجي ڀائر ڪر. نه روڪين ها نه ته سمجهائي ڇڏيانس ها، وري منهنجي منهن نه پوي ها. مريم، گهر جو ڪم ڪار ڪندي جو ٻاهر ايندي ته تون ايتري ڪاوڙ ڇو ٿي ڪرين ڇوڪري تي؟ رت رڳن کان ٻاهر نڪري ٿو اچي. جڏهن هن ڇوري تي نظر ٿي پوي اڪبر. ڀاڳيء جي ڀائرن منهنجو جوان پٽ ماريو آهي. مريم، نفرت جي قابل ته آهي، پر ايترو ناحق به نه ڪجي، متان رب ناراض ٿي پوي. توکي ڇوريء تي رحم ڇو ٿو اچي اڪبر؟ ڇا توکان وسري ويو آهي ته هيء ڇوري انهن جي ڀيڻ آهي، جن اسان کان اسان جو سجاد کسيو آهي. کسڻ وارو ته رب پاڪ آهي مريم. مارويء جا ڀائر ان جي موت جو ڪارڻ ٿيا. اها ڳالهه رحم جي ناهي، نه ئي مون کي هن ڇوڪريء سان ڪا همدردي آ. ته پوء تون ڇڏ ته مان هن کي تتل واريء تي ترڻ سيکاريان ته جيئن هن جي پيء ۽ ڀائرن کي خبر پوي ته ناحق جو بدلو ناحق هوندو آ. تنهنجي مرضي، جيئن وڻئي تيئن ڪر. پر ڳالهه ٻڌ، ڇوڪريء جو زنده رهڻ ضروري آهي مريم. ماروي زنده هوندي نه ته ان جي درد جو احساس ان جي ڀائرن کي ضرور ٿيندو. اسان به ته انهن جي ڏنل سورن ۾ سڙي رهيا آهيون. ڪهڙي واهه رکيائين ماروي؟ منهنجي ڀائرن جيڪا ڪئي، سا تون ٿي لوڻين. ڪري هڪڙو ۽ ڀوڳي ٻيو، اهو ته ناحق آ عادل. مون روئي روئي پنهنجا پلو پسائي ڇڏيا، تون به ساڳو وير ڇو؟ هو پنهنجي وهايل لڙڪن ۾ پاڻ ٻڏي مري به وڃي، پوء به اسان کي تنهنجي لاء ڪو رحم نه ايندو. ماروي تنهنجي ڀائرن سجاد کي بيرحم ٿي ماريو، پوء اسان تنهنجي مٿو رحم ڪيئن کائينداسين؟ مون ته سجاد کي ڪونه ماريو آهي، پوء مون سان نفرت ڇو عادل؟ تنهنجو ته ننگ آهيان، تون ته نفرت جا تير ڪمان ڪري هر هر نه هڻ. مون کان برداشت ڪونه ٿو ٿئي عادل. هن گهر جي نفرت توکي برداشت ڪرڻي آهي ماروي. مون توسان شادي ارم جي مرضي جي ڪري ڪئي، نه ته مان توسان نڪاح ڪونه ڪيان ها. تون منهنجي دل تي ناهين، تنهن جي ڪري تنهنجي روئڻ جو فرق منهنجي مٿون ڪونه پوندو. عادل، ڪهڙيون ڪچهريون پيون ٿين هن منحوس مارويء سان؟ منهنجا لفظ هن کي تير ٿي چڀن ٿا. ناراض آهي ويچاري، ڏوراپا ٿي ڏي. ماروي، اڃا ته اکين مان پاڻي ٿو اچي. اسان، اسان پنهنجي ڀاء جي لاء رت رنا آهيون، رت. ۽ تون، تون پنهنجي ڀائرن تي رت ڪيئن روئندينء؟ ايترو جلدي ڏوراپا نه ڏي. ڏاڍو آزاريو اٿو مون مسڪين ماروي کي. تاريخ واري ماروي عمر جي ڪوٽ ۾ ايترا عذاب ڪونه ڏٺا هوندا، جيترا اڄ جي ماروي کي توهان ڏنا آهن عادل. ان ماري سان عمر محبت به ڪندو هو، پر توهان مون سان نفرت به ڪيو ٿا ۽ قيد به. تاريخ جا مثال نه ڏي ماروي، نه مان اهو عمر آهيان نه تون ماروي. تون قاتلن جي ڀيڻ آهين ۽ مان مري ويل جو سڳو سئوٽ آهيان. ۽ مان، مان ان جي ڀيڻ، پنهنجي دل تي مان پٿر رکي پنهنجو مڱيندو ۽ پنهنجو محبوب تنهنجي حوالي ڪيو، صرف ان جي ڪري. ته تنهنجي ڀائرن جي ڪيل قهر جو حساب مان توکان وٺندس. تون، تون موت جهڙي زندگي گذار ۽ اسان، اسان، اسان ان تي خوش ٿينداسين. اچ عادل. ماري، دل ٿي چوي ته هر هر ٻانهون تنهنجي ڳچيء جو هار ڪيان. هڪ ئي پل ۾، هڪ ئي پل ۾ عمر ڀر جيترو توسان پيار ڪيان. ڊسمبر جي مند ۾ دل سگهري ڪري ڏيان توکي. پر جيڪڏهن جيڪڏهن تو تي 40 جي اس اچي نه ته اکيون ڪڪريون ڪري ڇڏيان ۽ ساهه جي هر گهڙي تنهنجي لاء مارچ جي مند بنجان مارئي. پر خبر ناهي خدا کي ڇا منظور آهي ماروي. دل جي مراد پوري ڪرڻ ۾ دير نه ڪر سوٽ، متان ڪو ٻيو تنهنجي سنڀرندي مون کي ڪنوار ڪري وٺي وڃي. هاڻي بابا کي چوندس ماروي ته چاچا کي چوي، پوء مان توکي ڪنوار ڪري وٺي ويندس. سوٽ منهنجو گهوٽ ٿيندو ۽ پوء مارويء جو من 12 سالن جي ٻار جيان خوشيء ۾ جهومي پوندو. گل، توکي گل جيان مهڪندي ڏسي ڏاڍي خوشي ٿيندي آهي. منهنجو به ڄڻ تون جياپو هجين ماروي. روز صبح جو جيڪڏهن تنهنجو ديدار نه ڪيان نه ته ڏينهن ڏاڍو ڏکيو گذرندو آهي. پوء موڙ ٻڌي مون کي وٺي وڃ نه سوٽ، ڪٿي تنهنجي دير ۾ هيء ماروي وڃائجي نه وڃي ۽ پوء ڳوليندي به هٿ نه اينديسانء. ادا، اڪيلائي ۾ اکين جا لڙڪ لاڙي ڪنهن کي ٿا ياد ڪيو؟ ڪير آهي تنهنجي اکين جي اشڪن ۾؟ منهنجو ماضي اکين ۾ اٽڪي پيو آهي ڀيڻ. گهڻو ئي روڪي رکڻ جي ڪوشش ڪيم پر اکين جا نير بڻجي نڪري آيو. ادا، تنهنجو حال ماضي ٿي ويو ۽ اسان کي ڪا به خبر ناهي. دل جو سور دل ۾ رکيو اٿم ته پوء توهان کي ڪهڙي ڪل پوندي؟ رابيل ڀيڻ، ماروي سان منهنجو من جو مڻيو محبت جي ڏور ۾ مڙهيل هيو، سو ڇڄي پيو. هاڻي ته زندگي بار ٿو ڀانيان. ادا، ماروي ماڻي وٺين ها ته نه اڄ تنهنجي اکين ۾ اشڪ هجڻ ها، نه ماروي خون جو عيوض ٿئي ها. ادا، دير ڪري پنهنجي دل لاء به درد پرائي ۽ ماروي به ڄڻ جيئري ئي مري وئي. ڏاڍو درد ڏنو آهي مون کي وقت جي بي رحمن. رابيل ڀيڻ، ماروي خون جو عيوض ٿي وئي پر گل به ڄڻ خون ٿي ويو. رابيل ڀيڻ، هاڻي هن جسم ۾ روح ته آهي پر رٺل آهي، نه مرڪي ٿو ۽ نه وري مرڪڻ ڏئي ٿو. ڪيان ته ڇا ڪيان؟ ادا مراد، مون مارئي کي وڏي لاڏ ڪوڏ سان پاليو هيو. هڪ نياڻي سا به خون جي عيوض هلي وئي. اهو ويچار ساراهڻ جوڳو ناهي. ادا هاشم، پنهنجي وڍيء جو ويڄ نه طبيب، تنهنجي شوڪرن کان خون ٿيو ۽ ماروهي ويچاري وئي ڀائرن جي زندگي جي ضمانت ڏيڻ. ادا مراد ڪلهه ڪونه هئي ته ڪو مون سان ائين ئي ٿيندو. ماروي ته ويچاري سورن ۾ وئي هلي. ماروي جو نالو اٿس. سور ته ماروي جو ڏاج آهن ادا. نياڻيون ويچاريون وقت گذاري وينديون هن پنهنجن تان قربان ٿي. ادا هي خالي گهر مون کي کائڻ ٿو اچي پيو. رابيل مان. مون کي ماروي جي آسيس ايندي آهي. مون کي رابيل جو سڱ ڏي ته هن کي مان پنهنجي نونهن بڻائي ڪري هن خالي گهر کي ڀريان. من رابيل جي اچڻ سان هن خالي گهر ۾ خوشيون موٽي اچن. ادا هاشم، توکان وڌيڪ مون کي ٻيو ڪو مٽ ناهي. نه ئي رابيل کي سئوٽن کان سوا ٻيو سٺو سڱ ملندو. منهنجي به اڪيلي ڌيء آهي ادا، مان ان کان ضرور رضا پڇندس. ها ادا مراد، بلڪل توهان ڀلي رابيل کان پڇا ڪيو، رابيل جي رضا کان سوا اسان به شادي ڪونه ڪنداسين. ادا رابيل ڀورل کي، نورل کي جنهن کي به پسند ڪري اها سندس جي رضا آهي ۽ ٻئي منهنجا پٽ وريل ۽ منٺار کان وڏا آهن. ادا ٻنهي مان جيڪڏهن هڪ جي شادي ٿي وئي. ته هن گهر جي ڪوئي ته سار سنڀال لهندو نه. ادا هاشم، نياڻين جو نصيب شل الله چڱو ڪري. جي نياڻي ڏکي هوندي آهي ته پنهنجو سڪون برباد ٿي ويندو آهي. ان جي ڪري نياڻين جي رضا ضروري آهي. ها ادا مراد، ٻيلي آهيون ته هڪ ئي ابي جا پٽ. پر پوء به رابيل جي رضا ضروري آهي. ادا، مان پنهنجي پٽ جي گهر کي آباد ڪرڻ جي لاء رابيل جي زندگي ڪيئن تباهه ڪندس؟ چڱو ادا، سڀاڻي يا ٻئي ڏينهن توکي ضرور ورندي ڏيندس. ها ادا، مان تياري شروع ٿو ڪري ڇڏيان. ادا جيئن ئي تون مون کي ورندي ڏني نه ته مان پوتي کڻي ڪري اچي رابيل جي مٿي تي رکندس. ها ادا، رابيل تنهنجي مون وٽ امانت آهي، رڳو ان جي رضا جي سڌ لهه. توهان اسان جي ڀاڻيجي جو خون ڪيو آهي. اهو سور اڃا اسان کان وسريو ڪونه آهي. ۽ نرڙ ۾ وڪڙ وجهي ٿا ڏسو. ڇو؟ ايترا ڪنڌار آهيو؟ اسان پنهنجي نرڙ ۾ هڪڙو وڪڙ وجهون يا ڏهه، پر توهان جي آنڊن ۾ وڪڙ ڇو ٿا پون؟ ايترو اچرو ٿي نه ڳالهاء جبار. اسان اڳي ئي پنير ڦڪيون ويٺا آهين، وري تون ٿو اسان جي ڳيچيء ۾ پئين. مون کي ادا جي سر روڪيو آهي، نه ته مان توهان جي ڳيچيء جو ڦاهو بڻجي وڃان ها. اسان کي به ادا ۽ بابا روڪيو آهي، نه ته توهان جي هن هڪڙي ڀاڻيجي جو لاش دفن ڪونه ٿئي ها. تون به ان سان گڏ مٽيء جي حوالي ٿين ها جبار. بس جبار بس. گهر سنڀال پنهنجي ڀائرن کي، اجايو ٺريل کير کي ڦوڪا نه ڏين، نه ته ڳالهه چرچي کان چڙهي ويندي. بس توهان به بس ڪيو. حاڪم سمجهائي پنهنجي ڀاء کي، موٽ کان وڌيڪ نه لڙي، نه ته گهوڙي ڪن برابر هوندا آهن. توهان کي پهرين مذاق ڦٻجي وئي، تڏهن اٺ واريون ببڪيون ٿا ڏيو. پر جي نڪ واري ٻوليء کان سٽ ڏنيمانو نه ته گوڏن ڀر ڪرندؤ. تون اڙي ڇا اسان کي نڪ ۾ بولي هڻندين هان؟ اسان نه پنجيء تي اچون ته توکي نئين کدڙي وانگر ائين چپٽيء تي نچايون. متان ائين تون پاڻ کي ڪنڌار سمجهين. بس ڪر نورل بس ڪر. ڪم وٺي وڃ پنهنجي ڀاء کي. ٽرو هتان اسان جي اکين جي اڳيان. هل هاڻي جبار، ڇڏ کڻي جهيڙي کي. بس ڪيو توهان به، اچو ته هلون. گلابي ڪفن.